دار محتاج نہ ایں کہ آ اینتھروپولوجسٹ اے، ہسٹورین اے، بلوچ تاریخ ءِ سرا و آئی ءَ پی ایچ ڈی ہم کتا، وت بیوروکریٹ ہم استیں و ڈی جی سول سروس اکیڈمی ءَ، بلے آئی ءِ شوق حب گوں تاریخ ءَ ایں، گوں بلوچ ءِ نفسیات بی، بلوچ ءِ زند بی، تو اے بابت ءَ آئی ءِ مزنیں کارے اور مروچی ما اے ہمے سرحال ءِ بابت ءَ گپ جاں کہ نوآبادیات و بلوچ ءِ لڈ و بار ءِ بابت ءَ ما واجہ جست کنیں۔ واجہ اے دور ءِ بابت ءَ آئی ءِ پجار ءَ بکن تاکہ مئے سرپدی بہ۔ جی۔ مہربانی واجہ۔ اے ہما کہ موضوع ایں اور ہمے سرا کہ ما گپ تران کنگ اوں۔ جی۔ تو ایشی ءِ یکے اہمیں چیز ضرورت ہمیش ایں کہ مئے گورا کہ بلوچ ءِ، بلوچ سماج ءِ بارا گپ کناں مردم، مئے کرا کہ استیں بلوچ تاریخ ءِ بارا مردم گپ کناں۔ ہاں۔ تو آئی تا آ کہ آئی ءِ جنگ و جدل بیتا، جھیڑا بیتگاں، مزاحمتی آئی تاریخ بیتا، تو آئی بارا تو باز مردم گپ کناں۔ بلے آ بلوچ ایز لیبرر، بلوچ ایز ورکر، ورکر۔ آ ہما کہ ڈائمنشن ایں، آ کہ اسپیکٹ ایں، آ کہ پہلو ایں، آ کمو مئے تاریخ دانی تہا نظر انداز بیت، جی۔ تاریخ نویسی تہا نظر انداز بیت۔ جی، جی۔ اور اشی تہا یکے ای بلکہ کلونیل پیریڈ ءَ ساری ءَ بھی بیت، چونکہ ما شمئے پروگرام تہا کہ استے ساری ءَ گپ کرتگ کہ آ کہ اومانی دور بیتا، تو اومانی دور ءَ ہما ٹائم ءَ گوادر اومان ءِ بہر بیتا، چاہ بہار اومان ءِ بہر بیتا، تو بلوچ تاں خلیج فارس، عربستان ءَ شو، گلف ءَ شو، پدا اوداش کہ استیں تاں زنگبار اور ممباسا شو، ٹھیک ہے؟ تو آ پری کلونیل پیریڈ ہم ہمیں مائیگریشن کرتے ہو۔ بلے چونکہ برٹش امپائر اے خطہ آتا، آ پرچا کہ ٹوہیں یک سلطنت اے، مزنیں امپائر اے، اور آئی باروچ مشہور ایں کہ تاج سلطنت برطانیہ میں سورج غروب نہیں ہوتا، انکا بلائیں سلطنت۔ تو اشی تہا یکے سائیڈ ءَ تو بلوچ ءِ مزاحمت ءِ تاریخ، اور آ کہ باز کلیئر ایں، آئی تہا بلوچ ءِ کہ ہیروئک رول ایں، یو نو، مئے لاتیں قومانی، چاہے آ مکران ءَ ما چاروں، میر بلوچ خان نوشیروانی ءِ، دگرانی گوک پروش ءِ جنگ ایں، یا ما بگٹی و مری ٹرائب ءَ چاروں، یا ما ادا سینٹرل بلوچستان ءَ میر علی دوست سناڑی، نورا مینگل ءَ چاروں، لیکن ایشی ءَ گوں پجی ءَ ہمے بھی است ساری گالوار ایں کہ مردمار وتی زندکانی ءِ واسطہ، وتی روزگار ءِ واسطہ جہد تو کنگی بھی ایں۔ جی، جی۔ تو لاتیں بلوچ کہ استیں آ انگریز ءِ پوج ءَ بھی بھرتی بیتگاں۔ آ مزیں ہما کہ یورپ ءِ محاذ اتاں، فرنٹ لائن ءَ، آئی سرا جنگ کرتا اور وتار ہمودا مطلب ممتاز کتا، وتار تسلیم کنائینتا۔ ہمے وڑا لاتیں بلوچ کہ استیں روزگار ءِ تلاشا شا مکران، لسبیلا، سینٹرل بلوچستان اش کراچی ءَ شتگاں اور لیاری ءَ آباد بیتگاں۔ اچھا، لیاری آباد بیتگاں۔ جی ہو۔ ادا پرچا کہ ادا نوکیں پورٹ جوڑ بیگا۔ کراچی پورٹ ہے نے، باز ایک ایز اے ماڈرن گلوبل پورٹ آن ڈیولپ بیگا۔ جی۔ ہمے وڑا سندھ اش گوں انڈیا کنیکٹ کنگ واسطہ آ کہ اول اولی ریلوے لائن جوڑ بیگا۔ آئی واسطہ بھی لیبر ءِ ضرورت ءَ، ٹیکنیکل مردمانی ضرورت ءَ، دگرانی، تو آئی واسطہ بھی اداش بلوچ مردم شتگاں۔ مکران اش، سینٹرل بلوچستان اش شتگاں۔ پدا ایشی اش کمو پدی دور ءَ، 1860s ءَ، انگریزاں ضرورت بیتا کہ آ ہشترانی ضرورت بیتا اور بار برداری ءِ ضرورت بیتا، اے دور ءِ چاگرداں، جی۔ دور ءِ ڈیہاں، آ کہ چونکہ آسٹریلیا بیتا۔ تو اداش بلوچ کہ استیں تاں آسٹریلیا شت۔ ہمے بحری جہازاں، ہمے شپیں تہا، ہما، یو نو، ایشانی انگریز ءِ بیتگاں۔ اور آئی ءَ آسٹریلیا ءِ ہما انٹیریئر ءَ آباد کو، ہما انٹیریئر ءَ کار کو کہ اودا کہ انگریز وت شت نہ کرت۔ اچھا۔ جی ہو۔ تو ای، یعنی تو ای گوشگ مقصد ایشے کہ بلوچ ءِ تاریخ ءِ ای یکے پہلوے بھی ہست۔ جی۔ کہ آ کہ ہستیں ہما روزگار ءِ واسطہ، ہمے وڑا اگر ما انڈیا ءِ نارتھ ءَ چاریں تو تاں بمبے، تاں آسام تک ایک ریلوے لائن شتا، تو اشی ءَ گوں پجی ءَ بلوچ بھی as a labour, as supervisor, you know, as railway worker ادا شو۔ جی۔ تو ہمے یعنی ما موضوع سرا ما لوٹگ ءَ تاں کہ ما چیزے گپ کنیں۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، تو لازم ہر وقت زمانگ ءِ حالات و جاور باں تو بلوچ ءِ لڈ و بار چو مالداری ءِ شکل ءَ ہوں دنیا ءِ توکا استیں، روبرکتی بلوچستان بھی یا عراق و شام باں یا سیستان بلوچستان بھی، تو مختلف جاگہ آئی ءِ جہمنندی بوتا۔ و پیش زمانگا ضرور ملکانی سیمسر آوڑے نہ بوتا، یک علاقے دومی روگ چشیں مشکلاتے نہ بوتا، وتی ہما ڈکال سبب بوتا یا روزگار سبب بوتا۔ بلے اے زمانگا ہم کہ انڈسٹری دیما اتکا، صنعت دیما اتکا، تو بلوچا وتی کنٹریبیوشن ہی صنعت ہم کتا، ظاہر کتا، و وتارا کراچی پورٹ بہ بی یا کراچی جند بنیاد بہ بی، تو آئی یک مزنیں کنٹریبیوشن ہے۔ پدا آسٹریلیا دا کہ روگ و آودا اے کاراں کنگ تو باز مشکل بوتا، بلے آئی وترا اے شعبہ چونکہ ڈاکٹر وشے وترا پیش داشتا کہ بھی اے صنعتی ترقی یا سائنسی ترقی آئی توکا ہوں اوار بوتا۔ گڑا وجہ اے کہ شتگاں اودا گیشتر ہمودا پدا جہمنند بوتگاں یا ایشانی روگ و آہگ دا بوتا، ترتیب چون بوتا، پدا آنی زند چون گوستا؟ جی، جی۔ بچارے آں کہ انڈیا تہا مختلف جاگہ آباد بیتگن، چونکہ ما گوشوں کہ ہما ٹیمی کہ کراچی سندھ بہر بیتا، کالونیل پیریڈ۔ تو ادا کہ استیں، ادا تو آئیں مسلسل وتی ہما بنیادی جاگہ کہ استیں آیگ روگ بیتا، سیاد بھی ادا شاتگ۔ بلے اوور ٹائم ادا سیٹل بیتگ۔ آئی ءِ کلائیں مستریں مثال کہ استیں مئے لیاری۔ نی لیاری برا گپ ہر کس جنت۔ زیادہ تر بلوچ کہ استیں، اسپیشلی مکران بلوچ لیاری واقف بھی استیں۔ لیکن اشی سیٹلمنٹ تاریخ بارا چا باز کم مردمان معلوم ہے کہ چون آباد بیتا ہے۔ تو کراچی ءِ کہ اولی ہما بیفور برٹش کہ کراچی شہر بیتا، آ باز کسان بیتا۔ تو آئی تہا کہ استیں لیاری کہ استیں آئیش ڈنا بیتا۔ آ شہر تہا نہ بیتا۔ اے بیسیکلی لیاری ہما کہ دریا بیتا، کور بیتا، آئی ءِ کہ استیں دو دپ بیتگا۔ اور آن دپیں درمیان ءَ کسانیں چو کہ شے مڈی آئیلینڈ، کسانیں چونیں جزیرہ ہے، نے؟ ہمیں وڑا بیتا نا، دریا ءِ تہا جوڑ بی۔ تو سو، ایدا ساریا بھی کمو کہ بلوچ بیتگا۔ لیکن آ پرائمرلی کستاں آ بیتگاں چے شما گوشے کہ چیزیں ماہیگیر بیتگاں۔ اور آ بھی باز کم تعداد۔ چیزے کہ استاں آہاں شوانگی کرتا، وتی مال چارتا چیستا، اے جنگل بیتا۔ اے لیاری کہ استے جنگل بیتا۔ اے آبادی و نیستا۔ تو چونکہ انگریزا ادا پورٹ ڈیولپ کنگ شروع کرتا۔ تو روزگار تلاشا نہ صرف بلوچستان اش، اسپیشلی شہ مکران ءَ، بلکہ انڈیا ءِ دیگر جاگہ اش بھی، چون گجرات اش، دیگر ہما بیتگن علاقہ، اداش مختلف مردم کہ استے لیبر ادا آتا۔ چے واسطہ کہ کراچی پورٹ کہ ڈیولپ بیگا، تو آئی واسطہ نہ صرف پورٹ جندے واسطہ لیبر ضرورت ہے، آئی ءِ کہ استے سامان ءِ اپلوڈنگ اور انلوڈنگ اور لوڈنگ واسطہ کہ استے لیبر ضرورت ہے۔ پدا آئی تا کہ استے ہما کہ اسٹیم ٹیکنالوجی سر شپ چلت، تو آئی ءِ کول ءِ لوڈنگ اور انلوڈنگ کہ استے آئی تا شپ تہا، آئی تہا بھی لیبر ءِ ضرورت بیتا۔ پدا لاتیں ہما میرین آ کہ بیتگاں، شپ سرا سیلرز کہ بیتا، ہما کہ ملاح بیتگا، آئی ءِ بھی ضرورت ہستا، you know. تو ای کل آئی واسطہ آہان مزن تعداد ءَ مہلوک درکار ہے، لیبر ورکنگ درکار ہے۔ پدا آئی ءَ گو پجی ءَ، اے ما اگر 1860s ءِ پیریڈ ءَ بچاریں، تو ریلوے لائن ءَ شہ سندھ ءَ شہ انڈیا ءَ گو آں کنیکٹ کنگیں اور شہ سندھ ءَ شہ برزا پنجاب ءَ گو کہ کنیکٹ کنگیں۔ آئی واسطہ مزنیں مزنیں پروجیکٹ شروع بیتا۔ اولا نیرو گیج ریلوے لائن شروع بیتا، آ کہ شہ کراچی ءَ شہ کوٹڑی تک شت، نا؟ پدا آ براڈ گیج ءَ کنورٹ بیتا۔ تو آہانی الانگ کہ استیں، آ چیزے کہ لیبر بیتا، منشی بیتا، سپروائزر بیتگاں، ایشیں تا ایک مزنیں تعداد مئے بلوچانی بیتا۔ اور آ بلوچانی تا بھی ایک مزنیں تعداد شہ مکران بلوچ بیتا۔ نی ایشی میں یک مثال دیاں کہ منا واجہ یوسف مستی خان، ما آئی ءَ گوں انچو کچہری ءَ کنگ ءَ انفارملی، ریلیکس ماحول۔ تو ما ہمے گوشتہ کہ سر، ما ایک سبجیکٹ سر واجہ ریسرچ کنگ ءَ۔ تو آئی ءَ منا گوشتہ کہ آئی ءِ کہ استیں پیرک ہمے روزگار ءِ تلاش ءَ ادا ات۔ اچھا۔ اچھا، کجا چہ اتکا؟ جی؟ کجا چہ اتکا؟ شہ ایرانی مکران۔ ایرانی مکران۔ ایران۔ لیاری تو گپا، لیاری ءِ تہا گیشتر مئے مردم روبرکتی بلوچستان، ایران ءَ گا کہ اودا چہ اتکگاں، کراچی۔ دوئیں جاگہ اش۔ دوئیں جاگہ اش۔ اولی کا آتا، آئی تا کہ استیں اے مئے والا بلوچستان ءِ زیادہ مردم بیتگ۔ اچھا، زیادہ ہوتا۔ چیزیں ایرانی بلوچستان ءِ بھی بیتگ ہم، ہاں۔ لیکن مئے مکران، ایرانی مکران ءِ بیتگ ہم، پر لیکن مئے مکران ءِ مردم آئی تا زیادہ بیتگ۔ پدا 1920s اور لیٹر کہ استیں، ادا ایران ءَ بلوچیں خلاف یکے باز چون کم جبر و زیادتی بیتا، تو آئی اش مردم کہ افیکٹ بیتگ۔ ہاں۔ تو گڑا آئی ءَ بھی یکے مزنیں تعداد ہے۔ ہاں۔ آں کہ ویو 1920s آتا، اچھا۔ آئی تہا کہ استیں تقریباً گوشے کہ شما 90% ایرانی بلوچستان اش آتا۔ ہاں۔ ایک اولی ویو، ہاں۔ آں کہ 1850s اش یا 1860s اش سٹارٹ بیتا۔ اشی تہا کہ استیں زیادہ کہ استاں آ مئے بلوچستان ءِ، یعنی آ کہ مشرقی مکران ءِ آئی ءِ مردم نے، بلوچ مکران ءِ آ زیادہ بیتگ۔ اور ای کہ استیں اے مشما گوشتگ کہ ایشاں گڑا اے اولا کہ آتگاں تو اے انفارمل سیٹلمنٹس بیتگاں ادا۔ لیاری ءَ، یعنی ہما کہ جھونپڑی وڑا یا ہمے وڑا نے، ہاں۔ آئیں وتی مکان چے اڈتگ۔ پدا گڑا آستہ آستہ کہ اے سیٹلمنٹ مزن بیتا، چو کراچی ءَ کہ مزنیں پورٹ جوڑ بیتا، ہاں۔ تو گڑا آہاں وتی واسطہ پراپر ہاؤسز اور آہاں جوڑ کتگاں، گڑا ادا مارکیٹ ڈیولپ بیتا۔ من شمار لاتے ہما عکس بھی دیم داتگا، آہیں تہا بھی ایشانی، ہاں۔ ہما کہ بلیک اینڈ وائٹ فوٹوگراف لیاری ءِ ہما دور ءِ مارکیٹ ءِ، ہاں۔ آہاں ہستیں۔ You know? ہاں۔ تو اوور ٹائم اے گڑا آفیشلی کستے it was declared as Trans Lyari Quarter. بس جوان۔ جی۔ ما ترا گیشی جست کنیں جی شرفدار اشکنوکاں، ڈاکٹر بلوچ لڈوبار، لیاری، آسٹریلیا کہ مزنیں آبادی تی حوالہ زمانگ ءَ شتا، تو اے بابت ما گپ جنیں، یک اوشتے، اوشتا پد پدا مجلس ءَ دیما بریں۔ چی آواز کا مسئلہ ہے؟ جی شرفداراں، یک رندے پدا وش اتکے گوں ما ساڑی انت ڈاکٹر حفیظ جمالی، ما آئی گوں گپائیں گوں بلوچ نوآبادی زمانگ ءَ لڈ و بار کہ آ ہندوستان بی یا آسٹریلیا بی، آسام بی، اے علاقہ شتا تو آ مختلفیں شکل ءَ شتا، ایز اے لیبر ہم شتگا، لیبر شتا، ایز اے درائیں کاری کتگا تو اے حوالہ مارا ڈاکٹر سرپد دیگا ہیں۔ میں پروڈیوسر ڈائریکٹر لہتیں عکساں کہ تو داتگاں، آ عکساں پیش کریں تو آنی بابت تبصرہ بکن۔ بلے عکساں چاریں۔ وجہ ایشی بابت مارا سرپد دے۔ اے کراچی ءِ کوہنیں کراچی ءِ نقشہ ہیں، ایشی تہا شما دیست کنے کہ اے لیاری ریور کہ استیں کراچی شہر اور لیاری کہ آبادی ہے نا، جزیرہ ہیں۔ جزیرہ۔ آئی are divide کنے۔ نون شما انچو آبادی کراچی ءِ باز بیتا، نون اے گار بیتا۔ گار بیتا۔ تو نظر نہ کہ نون انچو لگے کہ لیاری کراچی ءِ تہا ہیں۔ تہا ہیں۔ بلے ساری ءَ کہ استیں لیاری کور کہ استیں، دریا کہ استیں، آئی آر تقسیم کنگ ءَ مین شہر اش۔ اور کراچی شہر جند ایشی تہا چارے باز کسانیں یک شہرے نے، ہما کہ ما پدا چاریں کہ ٹو اے میگاپولیس ہیں، آ وڑا تنیگا جوڑ نہ بیت۔ جی، جی، ایشی بارہ گوشے۔ اے آسٹریلیا عکس ہیں، اے شما چارے کہ بلوچ ساربان کہ استاں، اشتربان کہ استاں، آ اوشتاتگاں وتی، نشتگاں وتی اشتر سرا، آگو پجی انگریز، آسٹریلین انگریز بھی اوشتاتا۔ یہ 1850-60 ہے بھی اے 1860 ہے سر، 1860، 1870 ہے تصویر ہے۔ تصویر ہے، واہ جوان۔ اے مزیدار تصویر چارے، اے اشتر کہ استے کراچی اش لوڈ بیگیں، اچھا۔ شپ سرا۔ اچھا، چوستا اے آسٹریلیا ءِ زمینی راستہ نیست۔ ہاں، زمین راستہ۔ تو آئی واسطہ دریا ءِ زر ءِ رستہ اش راہ شتگن۔ ہاں۔ تو اے اشتر اور ساربان ہر دو کے نا ایشی ذریعہ ٹرانسپورٹ کرتا۔ ہاں، بس جوان۔ اے لیاری ءِ مارکیٹ ہیں، ہما بلیک اینڈ وائٹ تصویر ہیں۔ ہما زمانہ کے۔ ہما زمانہ ہما کہ لیاری ءِ بازار بیتا، ہاں۔ آئی ءِ شکل ہمے وڑا بیتا۔ بس جوان۔ اے بھی شما چارے، اے آسٹریلیا انتہائی ہما کہ انٹیریئر ہے، ہاں۔ اندرون ہے، ادا چی کہ چارے بالکل ریگستان ہے، ہچ آبادی، ہاں۔ ہچ میتگ نیست ہے۔ ہاں۔ ادا کہ استیں، اے کاپلا کہ استیں، مئے بلوچ کہ استیں، برات کہ استیں، آئی ءَ برگیں کپتو، برگیں کپتو۔ یکا۔ ہاں، بس جوان۔ اور اے بچارے، اے بیسیکلی اے کیملیئر آسٹریلیا شتگاں تو اے آسٹریلیا ءِ کوسٹ لائن ءَ گو پجی ءَ تو ریلوے لائن ہست۔ ہاں۔ بلے آسٹریلیا ءِ کوسٹ لائن آئی ءِ بمشکل 10% ایریا ات۔ تو انٹیریئر آسٹریلیا ءِ براعظم ءَ باز مزن ات۔ ہاں۔ تو ادا ہما کہ میتگیں آباد کنگ بیتا، ادا مال و رسد کمک سر کنگ، آ گڑا اے ہشتریں ذریعہ بیتا اور اے ہشتریں کستیں چلائنوخ اے کستاں اے مئے بلوچ بیتگاں۔ ہاں۔ اے بھی ہما تصویراں، دگہ تقریباً ہمے مئے آسٹریلین ہما بلوچ ہیں۔ اے چارے ہمے خاص مئے ہما بلوچی اسٹائل ہے، ہاں، شیئر نے، ہاں۔ سجائنتا مطلب شیئر نے۔ اسٹائل طریقہ ہوگا۔ آرائش کرتا۔ اور اے باز انٹرسٹنگ، اے چارے اے ٹرین ہے وڑا۔ ہاں۔ اے چارے کہ اے اشتر جوڑی جوڑی اوشتاتگ۔ ہاں، جوڑی تو جوڑی۔ اے چارے اے کیمل ٹرین اشی ار گوشتش۔ بلے۔ ہما دورا اشی ار گوشتش کیمل ٹرین۔ پرچا کہ آ کہ مزن لوڈ بیتگ، آئی واسطہ یک اشتر یا دو اشتر کافی نہ بیتگ۔ ہاں۔ آئی ار ہمے صورتا کہ استے ما۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، ما یک جستی استیں، بچے کہ بلوچی من گوشت کہ زند لڈ بارا گوستا، بلے جی، جی۔ ایشی ءَ ما سرپد بوگ لوٹیں، باز مردم وتی خیال ایں، لازم تو پرشت پروش شکار ہے، تئی جاور حال اے وڑ نہ ایں، جی۔ معاشی حوالہ ءَ، تئی آبادی کم ایں، تو جاگے روے، تو لازم آودے آبادی زیادہ ایں، زبان اثر تر بوتو کاں، جی۔ کلچرل اثر بوتو کاں، و آودے زندے اثر بوتو کاں۔ جی، جی۔ بلے مئے یک روایت اے گوشن کہ بلوچ دومی ءَ جلدی زوری، ہاں، یا دومی ءَ پیشن پرستی، یا دومی ءَ قبولیت کاں۔ آخر وجہ ایشیں یا ہمے کمزوری ءِ تہا دومی ءَ اڈاپٹ کاں، یا یونیورسل تھیوری ہے۔ جی، کہ بچارے مائیگریشن کستیں تیوگیں دنیا ہمے وڑا بی۔ اچھا۔ کہ شما کہ یکے کسانیں شہراش، یکے رورل ایریاش، کہ شما اربن ایریا روے، تو شمئے تو تعداد کم بی۔ ہاں۔ ادا ہما آلریڈی مردم نشتگاں، ہاں۔ آہانی تعداد